شاف من قبل هذا، والله من قبل يكون هذا اللقاء ومن قبل ان يكون هذا الاجتماع كنت اكتب دائما. كل انسان دائما يعبر عن الاشياء اللي يحبها، فانا كنت كاتب عن الاشياء اللي احبها في حياتي، اني احب العطور واحب كذا وكذا واحب الشعب السوداني. اي والله، يعلم الله ان هذا الكلام كاتبه من اكثر من سنتين او ثلاث، من اول ما بدات سناب شات ومن حطيت لي تعليق حاطي اني احب الشعب السوداني. والسبب اني تعلقت بحبهم منذ الصغر كان طبيبي الدكتور تميم، انا ما ادري ما، لكن اذكره اني كنت اخاف من بقيه الاطباء، لكن اذا قالوا لي دكتور امين كنت اروح له وانا مرتاح ومبسوط. طبيب اطفال انسان. نعم، طبيب اطفال. وبعد ذلك، وهذا كنت قبل يمكن من السنوات الاولى يعني من عمري، يعني يمكن 4 او 5 سنوات. بعد ذلك كنت في مدرسه، كنت اكره كل المدرسين ما عدا الاستاذ طيب حمدون، هاي معروف ولا لا؟ الله يرحمه، رحمه الله، توفي. وبعد ذلك درسني الشيخ ادريس الامين، برضو كان ايضا يعني كان من جدا المعلمين اللطفاء، فزرع في قلبي حب الشعب السوداني، ولم اتمالك مشاعري الان لما شفت هذا، طلبت طلب، قلت له ارجوك انك تخليني اتكلم للشعب السوداني تعبيرا لحبه.